ابا، ابا، ٻاہر تھی ڳیوں۔ وت کیا تھی ڳیا وے نامرادا؟ ابا، میݙی منگیندی رتوکی نکل ڳئی ہے۔ وے برباد تھیویں، منگیندی تے نکل ڳئی ہے تیݙی، میکوں کیوں موت دے گھاٹ اتریندا ہاویں؟ ستا پیا ہامی وے ذلیلا، زلزلہ آ ڳیا کیا؟ تمیز نال ہی آکھ سڳدا ہاویں۔ ابا، پوری ڳالھ تے میݙی سݨ۔ کیا ڳالھ ہے؟ ابا، رات 11:30 وڄے میݙی منگیندی نبلے پریں دے پچھوں لیکا کر ڳئی ہے۔ پر تھیوے میݙے اچ کیا کمی ہے؟ ٻیا کمی کینی پتر، میکوں لڳدے تیݙے وچ وٹامن سی دی کمی ہے، تہوں لیکا کر ڳئی ہے۔ وے ابا، برباد تھیویں، میں تیکوں آہدا رہ ڳیاں، میکوں کیلشیم دا ڈبہ گھن ݙے، ہݨ لیکا کر ڳئی نا او۔ وے گندا ڳیکڑا، کوپر پیتی پئی میݙا۔ ونڄ اوں لمچھڑ کوں سݙ آ تے سواری چھک آ، پچھے ڄلوں ڳالھ کروں اوندے نال۔ اچھا ابا، میں ایویں 2 منٹیں چ آیا۔ وے جانسن دا پوترا، توں اتھاں ٻالے ودا کڈھدیں؟ منگیندی میݙی راجن پور ٹپی ویندی ہوسی۔ ہیل، منگیندی ہے عادل شاہ پاسے، جو اتنے سپیڈ ہی ویندی پئی ہے۔ وے گندا ناکام ریسلر دی شکل آ، تلے لہہ ادھ ڄلوں منگیندی دے سر تے۔ منگیندی آ تے ہے جیہاں ذلیل ساتھی موں۔ منگیندی دے سر تے کلہا پیا ونڄ، میݙی لت ترٹ ڳئی ہے۔ بہانے گھٹ بݨا، ہݨ ابے توں ڄل پیش تھی۔ آ وے نامراد کیڑا، او گݙا میکوں کچی نیندر کنے اٹھال ڳئے، کترا میکوں گھٹ۔ اڳلے ٹماٹر دا سر آلا، نمی گھٹیندا میں۔ وے نامرادا، بندہ ہیویں یا روسی ہیویں؟ میکوں لڳدے تیݙا ہی اے ڳٹا کڈھاوݨا پوسی۔ تمیز نال الایا کر، نہ تاں بلوڑ کڈھ گھنسائیں۔ ابا، سیوی آلی کار دماغ نہ کھا، گھٹیندا میں تیکوں۔ ابا، او ݙیکھ ݙوݙے ݙرندے پئے نی۔ ابا، رلا آ لمچھڑ کوں، ݙسا ہݨ کیا کرݨے؟ ابا، میں ایں دفعے نمی ڄل سڳدا، میں ایں دفعے اولمپک چ آوݨے۔ وے گندا پروتھے کھیرے دے منہ آلا، پہلے بھڄائی کوں تے ولوا، پچھے ونڄ اولمپک چ آویں۔ صدقے تھیواں ابا، اڄ تے غیرت the race پکڑی ٻیٹھیں۔ غیرت دا ڳٹا تے میں کڈھ سٹیا ایندا۔ لعنت ہے تیݙی زندگی تے۔ میݙے کنے جیڑھا غیرت آلا ڳٹا کڈھی، او ایندی منگیندی چا تے کراچی ٹپی ویندی ہے۔ ابا، میکوں لڳدے چیتے دا توں چٹ ہیں۔ کراچی دے پر سمندر ہے، سمندر کیویں ٹپی ویندی ہوسی؟ میکوں کراچی کنے بندے فون کیتے، واڑا بندے دا رلا تے سمندر ہی ٹپی ویندی ہے۔ ابا، ابا، پچھے لڑے دا کوئی فائدہ کینی۔ اے فرعون آلی کار سمندر وچ ٻݙ ویسی۔ وے چٻالا، اے ول آلی شلوار تے میں تہوں پئی وداں۔ پاݨی کوں ݙیکھ تے پھکیندا چا۔ وے نامراد چٻلو، میݙا چیتا نہ رلاؤ۔ ونڄ سواری چھکو تے ڄلوں اوندے سر تے۔ ابا، ابا، میکوں لڳی کھڑی ہے بھکھ۔ کڑاہی کھویندو تے میں ڄلدا، نہ تاں کلھے لڑکے ونڄو۔ لعنت ہے تیݙی زندگی تے۔ ڈھڈ کوں اڳوں لئی ودی وے نامرادا۔ بھڄائی تیݙی لیکا کر ڳئی ہے، توں اتھاں ہی تپیا کھڑیں۔ ابا، ایندے اچ ادھا لیٹر پٹرول دا سٹوا آیا سے۔ لڑا مکا ڳئے۔ ہیل، ابا تیکوں پتہ کینی؟ مہینہ تھی ڳیا میں فارچونر کوں ڈائریکٹ کھڑا کریندا۔ لمچھڑ دے ہتھ اچ ݙے ݙاتری، ایکوں جپا کݨکی تے۔ گاݙی میݙی کھڑا گراج دے وچ۔ سویرے کہیں کنے ادھا لیٹر پٹرول پنسوں، پچھے ڄلسوں اوندی سر تے۔ ابا، جے اڄ توں میݙے کٹھے نہیں ڄلدا، میں اتھے خودکشی کریندا ہاں۔ جے تیݙا اٹل فیصلہ اتھائیں خودکشی کرݨ دا تے اتھاں نہ ڄل، پچھے ریلوے پھاٹک اتھاں نالے اتھائیں ونڄ مر۔ ریلوے پھاٹک تے کیوں لڑکدیں؟ اتھائیں جو مریساں نا ݙو منہ تے، اتھائیں موا ویسیں۔